ماتلي مان اپڊيٽ ڪنداسين. ماتلي جي سينيئر صحافي عبدالرزاق پهنور نور احمد پهنور جي والد ربڏنو پهنور جي وفات تي سندس ڳوٺ مبارڪ دستي ۾ تعزيت جو سلسلو جاري آهي. مرحوم ربڏنو پهنور جي وفات تي پي پي اڳواڻ ۽ ايم پي اي ڏاڏا محمد هاليپوٽو جي ڪوآرڊينيٽر محمد صالح هاليپوٽو، اڳوڻو صوبائي صلاحڪار ناصر خان نظاماڻي، ميونسپل ڪميٽي ماتلي جي چيئرمين حاجي رضوان قائمخاني، عدنان احمد قائمخاني، حيدرآباد جو اڳوڻو ناظم غلام علي ڪوپانگ، جي ڊي اي اڳواڻ مير حسن بخش ٽالپر، رئيس علي اڪبر نظاماڻي، نوجوان پي پي اڳواڻ عبدالرحمان هاليپوٽو، اڳوڻو يو سي ناظم ذاڪر حسين کوسو، مير شهزاد ٽالپر، لونگ کوسو، سينيئر صحافي يونس بخاري، عبدالغفار لغاري، غلام رسول مزاري، اسلم قائمخاني، اشرف چانڊيو، عمر ارباب، منور سمو، اعجاز نظاماڻي، نور حسن لاشاري، محمد عرس ڪالرو ۽ سياسي سماجي اڳواڻن صحافين تڏي تي پهچي صحافي عبدالرزاق پانور سان تعزيت ڪئي.